بشننا أو بشننا أنا بشننا هندنا ومتي أكنت سمقولي تاو أمن دلقو أمن دلقو فام هندلقا أما إيش واي جود يبر وانو في سجرتمي اينو جرمي وانو في شقوطي سيامت شقوطي ኦሮሞ ጃን አቃቲ ኮመንት ጀለቲ ሲቲ ቶሊ ጅራ ቴንክ ዩ ሶ ማች أما نيتوركي سيد رسر الدلقاء مثلا ماكي أبجونين سفودي والله مي والله جي رقت أنيانك هافتامنك يتا رقت أنيانك هافتامنك يتعلقو كيتنك وديتنك يمرهنو ايه بشننا ايه بشننا ايه بشننا ايه بشننا ايه بشننا قوي قوي ايه بشننا هجان سنجتشو لا مالي نيسلا مالي مكاني مال جتاني أوروناتي مالتون رنقمي وين الرنقم اسبرو جايز أورمو بورناتي ايه بشننا سودان بشننا نعم كجان ور أورمو رميتي سلا أفان أورمو تبر قرو وانتي دا مالي مكان مال جتانين أورمو بورناتي متي أدلة قال مترو بناتك بسلام نو لا سنابتك مسلين السنة بتشارلو نما جيبون ترتي قرو أما إرقم ميجيون إميمان قوتتي ستي هاسو جرتو سن سي جيبي والله جي نجيبتي أو ماي جودنس ما نرى إرستدو بنجيبتو بناتش راسشن أطفي أوف أجيسي بناتش أما نجتو إيشا لما فوق الرأيوف دربي سيوم بيقوس مال سيقول أميان لم تكو رفتني بر ومن دي جلتي ميجيور إنغدا قرقاري سنجرا بايزوي قرقاري إسيني بجيشو سندن ربي جتشن قرقاري سنجالي رفاني بر أني كو ميجر مي مالتنا وانتي سنة أجايب دن تكو رفتن ماكي دروان سجالتشون توري أما سيجبي دروان مال سيجو توري أكا دروان نجالتون بيكو بران really والله أكا دروان نجالتون بيكو سيوم بيكو بر أجي بر بيكي ركو نما دوران أكا سجالة بيتو تكو يوس جيبي أو موشنال نو هارد منامن هذا سامدي أكا سيار نما دوران أوكي نجيبتي بتأم تسمعي منامن تلالا قارو أكا نجالة تو أصوهم بيكي نجيبو غيو ناهم تيمان ناقود حبيبتي عندان دي سوي شجركو أيقا واجو من أنت والله لا أتشبرت تلا ركونيني كونجو أتشبرت ولد بري بيتي ماكي كو ويي ماكي اشي كوي من كومنتي دوبس ارا كومنتي دام فتاي شور بعد اوكي اشي مي ماكي اسوتي كوي ايه هنور ديبس تي برتي ماكي كو قط ارا كوي
شوية معلش. اوكي انا فاهم عربي فاصل خلنا بود ايشو لو سمعت اسمعوا يعني شوية بس. مال جا قطر ماي قطري سقليته دهمتني دهمي قطر قطر مو قطر quarter you know quarter you know yeah quarter قطر أرا quarter no رجيمة دا guys رجعني سنيما أنا بايني سنجالة أنا بيتني أنا بايني سنجالة رفيزي خيس نادي رتي جرار كتاني أما كونوا كاستي كابنيتينيا ما شاء الله ربي رفيزي كي يمري جتشورا أسبرتوري أما دي رتي جتشوشي الحمد لله ربي العالمين وانتي وندينو هركا ربي جرتي سلا هاي خرا حاسو خينيك سيدي بنو قوي دامتي جرتي it is English yeah I know namni ingili fam bene I know fi okketti fixatan beetani barachaa jira sani fi bar እሺ hedduu surraa bareedeen naachas qalal no oduu kee jalqabdee wallahi jalqabe gana miidiyaa kana sosoosu ta'a amma deebinee jira miidiyaa kana gubbatti inshallah miidiyaa kana irraa hin badu abadan hin balleessina mala hin bannu naa xafaalan jaan xafa እሺ አንበር ነመ ቀላሊት ለፈቁፉ ሚቲ ጋይስ ወላሂ በጣም ከባድ ሰው ነኝ ነመ ደፊ አባን ፈዲ አካፋና አካፉ ነመ ደፊ ቁፉ ሚቲ ስኒገል ሰማም ማልኩና ቀተራማ ከም ዳቴ ዱባ ነምኒ ዱመቴ ነምኒ ዳሚኒ ጅራ እንጅሩ በር ነምኒ ዳሚኒ ጅራ ያ ኦሮሞቲያ damn yeah okay me sama malkuna وانو في أنا نمني تقول لايف يرنجرو من تنوسا وأنا ما قرأتهم كومنتي جرتهم بريسنا عمي تاني ما هاسو وانت كان سينما أنا كيف my family my كبار family وين سينما استنيت وان بريسنا شيء استني وانا سينا وانت كني اسويتني انا ما وان بريسا وبريستا مكيا وبريستا لغاني سنتيم تكبريسنا لما ده بريسنا بقى امتي خلاص يرد ديبتني ምናምን በእናታችሁ አታስነቁን በየሄዳችሁ በት በእናታችሁ በቃ ኡስተኒ ዋወሬስ ሆነ እንጃለዷን ما ፋሚሊ ይያታደና ያስኡስተኒ በሬስተን ኡስተኒ በሬስና يون أركيسني دي بسوي نجار رجستي إرجع دلومتي أوكي شي family yeah thank you وان غافي ديبين كمني نما غافتني برساني في بر غافي ديبين كمني غافي اوكي او يا غافي ديبين كمني فانا من غافتنا شي دبلوماسي ديمو قبدن وليغالتين ديمو قبدن دي لولا خاصون قبدن غافي نو ديبيو قبدن منامن اوكي استاني دما وقا غافين ار لاش من شي نو بناتاچو ني እንደዚህ አይነት ነገር አይመቸኝም استاني وان غافتينا هنجال دوان اوكي اوكي نجلاجن እና በቃ ዋንተ ከሂንዱ በተኒ ነምን ይጨልስ ተዱመት ኦኬ ጋይስ annatti baratte okay chun istani okay najala anjina baka numate guys okay numate
Oh, cool. Me? I know. Okay. Okay. Voilà. እሺ አማ ኦኬ ታብታም ናጎዳ ኮፒ ሊንክ ናጎዳ ፍልቅልቃችን የኛ የቲክቶክ ፍልቅልቅ እንዴት ነህ? ሰላም ነው አለክ? ሁሉ ሰላም ነጋ ቀብዳ ጋይስ ዳጌፈዳ አማ ጌም ቤለማ ተበቹ ዴማ ኦኬ ጌም ቤለማ ተበቹ ዴማ ሜ ሽጉጥ ይዳፍ አኒ ውስጥ አማ ዳጌፈዳ ኦኬ ወሪ ዋሂንግ guys okay najiran jaina annati barateti wayne gude okay natin bar guys okay dagesani ani din no mawra ushana kami ha sawre yo izirustani okay tan ay gira ya gabachu no guys an hasaw hirat okay chumbe ka gizin hasaw okay wayne okay dage እንዴት ነው ማውራው ከዚህ ሰው ጋር እንዴት ነው የምንግባባው? እሺ አሁን ዳጌፈዳ ኦኬ አማ ጌሚ ተበቹ ዴማ ኦኬ አኒ ጌሚ ተበቹ ዴማ ጌሚ ጉዳ ተበቹ ዴማ አማ ሽጉጥ ኢቴኛ ኑቲ ሲጃለና ጌሚ ተበቴ ጌሚ ጉዳ ተበቴ ነምኒ ዲሊ ተኮ ዱፌ ነማ ዲለ ሰነረት ሞሙ ጫዳ ኦፍራ ዲሲ ተኪኔሞ ሽጉጥ ኢቴኛ ተበዱ ኑቲ ሲፍ ጅራ ረኮን እንጅሩ ዶ ወሪ ኤቭሪቲንግ ዮና ጀተን ተበዳ ኡመቴ አማኒ ነም ተኮ ኒቤታ ነማ ሌቪለ ቀቡ ቆፋቱ ጊፍቲ ነማ ከነሳን ነምኒ አማስ ብር ጅሩ ወማ ከ ሌቪለን ቀብነ ሁን ለንጨ ቢቴ ናከኑ እንደንዳዩ ነጃላተነቹ ላቭ ዮና ጎተን ኒደንዲሰን ዮና ጎተን ጀቹ ከሲ ማን ጀተሜ how to ማን ጀይሳ ማን ጀተን ተበዱ ሞን ተበቲን ነኝተን ኑፍ ጅራ ዱሃዶ ኮ ተበዱ ማርቆስ ታሲሳ ከም ጅርቱ እና እሺ ኦኬ ገሩ ከመ ገሩ ዜና ከተላሉ ፈጌሴ ዝም ፍጠጥ ጀላሉ እንቤን Hadi baba sama malkuna toko stani wa barresina la gize me kan sinitti makol wa no fibra de no me ነው ወበናታችሁ ማልቴ ኦፍ ሁደን ነትሌንም ታኒ ሲሩስታኒ በቃ ሻሺ ቢጣማም ዝም ብሎ ነው የሚያዩኝ በቃ ምን አይነት ፋሚሊ ነው ቆይ ወይኔ ዘማኖጂ በቃ እንዴ ፋሚ ኦኒ ወይኔ ተትቸመነ ከና ወላይ ለደምኒ ደጌፈዳ መስኮቲን በናይን ሴና መስኮቲን ጩፋኒ ሴና ረኮ ደጌፈዳንሞ ዋን ማነክ ፋሚ ኦኬ ደጌሲ አቲ ካሜሩ መነረ ቀባ ነው ሪን ጊፍቲ ከነው ድፍቴ ምንድነው ካሜራ ከን ከፍጥጥ ጀላሉ ደቤት እንጭራን አይ ፊ ሙሽኪላ እሺ زمان ودا ماكي سيام تجاني دقاتي زميكس إن ماكي سيام أجر تجاني
ati garuu leevilii 30 taqabatte mana kanaanii dhuftaa waan takkanaa kan ta'e bitu mindinno basalaam no ግን moo xooronnata wali banna akka jarri wal fixaa jirutti guys dhageeffadha biyyoota Iraan dha'uu deemtu keessaa jechuu ayina natanna kat እና dhageeffadha guys wanti isin maalin haasa'u ture ay maaki arajjash bakka maalin haasa'u ture titicha yaada khiyana jala jijjiire wallahi lazim ራሴን በራሴ መጣው ምን ሂማ ዘንድሮ ወላሂ ትክክል አይደለም እኔ ወላሂ nothing ኮብሪና ረቢ nothing ኮብሪና ማንቲ ሲንኮበልሺዘ ወይኔ ዞረብኝ እኮ ቲትቸና